ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2022-يىل 3-ئاينىڭ 5-كۈنى، ۋەتەندىشىم. بىرىنچى ماۋزۇ مۇنداق ۋەزىيەت دېگەندە، ئانتونى بلىنكېن دۆلەت ئىشلار كاتىپى ياۋروپادا، برۇسسېلدا. ئۇنىڭدىن كېيىن سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ئاسىيا تەيۋەندە، تەيبېيدە ئىككى تەرەپتە زىيارەت قىلىۋاتىدۇ. بىز مۇشۇ ئىككى دۆلەتنىڭ ئىككى رەھبىرى، بىرى سابىق رەھبىرى، بىرى ھازىرقى رەھبەر، يەنى دۆلەت مەھكىمىسى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەھكىمىسى رەھبىرى ئانتونى بلىنكېننىڭ پائالىيەتلىرى ۋە شۇنىڭغا مۇناسىۋەتلىك ھازىرقى ۋەزىيەت توغرىسىدىكى لېكسىيەلەرنى سىلەرگە تاپشۇرىمىز، ۋەتەندىشىم. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئامېرىكىنىڭ بۇ ھەرىكىتى ياۋروپادا بەلكى ئومۇميۈزلۈك ئۇرۇشقا كىردى دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 4-كۈنى دۇنيا گېزىتىدە ئېلان قىلىندى. ماۋزۇ قىسقارتىلىپ ئاشۇنداق دېيىلىپتۇ. بۇ يەردە ئامېرىكا ھەرىكەت قىلغانلىقى ئۈچۈن ياۋروپا ئۇرۇشقا كىرىدۇ دېگەن مەنە يوق، لېكىن ماۋزۇ قىسقارتىلىپ ئاشۇنداق قويۇلۇپ قاپتۇ، كەچۈرۈڭلار. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن 3-ئاينىڭ 4-كۈنى برۇسسېلدا ياۋروپا ئىتتىپاقى ئىجرائىيە كومىتېتىنىڭ رەئىسى فون دېر لېيېن بىلەن ئۇكرائىنا ۋەزىيىتىنى مۇھاكىمە قىلىپ، رۇسىيەنىڭ ھەرىكەتلىرىگە تاقابىل تۇرۇشقا تەييارلىق قىلىپ قويدۇق. لېكىن، ئەگەر ئامېرىكا ۋە ناتو ئۇكرائىنا ھاۋا تەۋەلىكىدە ئۇچۇش چەكلەنگەن رايون تەسىس قىلىدىغان بولسا، پۈتۈن ياۋروپا ئۇرۇشقا كىرىپ قېلىشى مۇمكىن. ئامېرىكا بىلەن رۇسىيە ئۇرۇشمايدۇ. ئامېرىكا بىرلەشمە ئاگېنتلىقى خەۋىرى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن فون دېر لېيېن بىلەن ئۇكرائىنا ئۇرۇش ۋەزىيىتىنى مۇھاكىمە قىلىشتا، ياۋروپا ئىتتىپاقى ئىجرائىي كومىتېتىنىڭ رەئىسى فون دېر لېيېن بىلەن ئۇكرائىنا ۋەزىيىتىنى مۇھاكىمە قىلىشتى. ئۇرۇشقا 9 كۈن بولدى. رۇسىيە ئارمىيىسى ئەڭ چوڭ زاپورىجيا يادرو ئېلېكتر ئىستانسىسىنى كونترول قىلدى. ئۇكرائىنا ئۇچۇشنى چەكلەش رايونى قۇرۇپ، رۇسىيەنىڭ ھاۋادىن ھۇجۇم قىلىشىنى چەكلەشنى ئۈمىد قىلدى. مەن دۆلەت باشلىقىغا تېلېفون قىلىپ، مەسىلەن، ئۇكرائىنانىڭ پىرېزىدېنتى زېلېنسكىي شۇنداق ئۈمىد قىلغان بولۇشى مۇمكىن. ئەگەر ئامېرىكا، ناتو ئۇكرائىنا ھاۋا تەۋەلىكىدە ئۇچۇش چەكلەنگەن رايون قۇرۇپ چىقىدىغان بولسا، ئەگەر رۇسىيە ئايروپىلانلىرى بۇ رايونغا ئۇچۇپ كىرىدىغان بولسا، ئامېرىكا ۋە ناتو ھاۋا ئارمىيەسى دەرھال ئۇچۇپ چىقىپ، زەربە بېرىشكە توغرا كېلىدۇ. ۋەزىيەت ئىنتايىن خەتەرلىك يولغا قاراپ ماڭىدۇ، دېدى. دېمەكچى، بىز ئۇكرائىنا ھاۋا تەۋەلىكىدە بىز ئۇچۇش رايونىنى چەكلەش، ئۇچۇش رايونىنى تەسىس قىلالمايمىز. ئانتونى بلىنكېننىڭ دېمەكچى بولۇۋاتقىنى، دۆلەت ئىشلار كاتىپى مانا مۇشۇ گەپ، ۋەتەنداش. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن مۇنداق كۆرسەتتى: چەكلەنگەن ئۇچۇش رايونى، ئۇچۇش چەكلەنگەن رايونى تەسىس قىلىش، ناتو ھاۋا ئارمىيەسى ئۇكرائىنا ھاۋا تەۋەلىكىگە كىرىپ، رۇسىيە ئايروپىلانلىرىنى ئۇرۇپ چۈشۈرۈش كېرەك دېگەنلىكتۇر. بۇنداقتا پۈتۈن ياۋروپا ئۇرۇشقا كىرىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن بىز رۇسىيە بىلەن ئۇرۇش قىلمايمىز دەپ ئېنىق كۆرسەتكەن. ئانتونى بلىنكېن مۇنداق كۆرسەتتى: ئۇكرائىنا ئۇرۇشى تېز ئارىدا ئاخىرلاشمايدۇ. بۇ سۆزگە دىققەت قىلىڭلار، ۋەتەندىشىم. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن مۇنداق كۆرسەتتى: ئۇكرائىنا ئۇرۇشى تېز ئارىدا ئاخىرلاشمايدۇ. فون دېر لېيېن مۇنداق كۆرسەتتى. ياۋروپا ئىجرائىي كومىتېتىنىڭ رەئىسى فون دېر لېيېن خانىم مۇنداق كۆرسەتتى: بۇ توقۇنۇشنىڭ ئاخىرلىشىشى تېخى يىراقتا. ئەگەر پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئۇرۇشنى توختاتمايدىكەن، ياۋروپا ئىتتىپاقى تېخىمۇ قاتتىق تەدبىر قوللىنىشقا تەييارلىنىپ قويدى. ئامېرىكا ئىسىملىق تېلېۋىزىيە CNN روسىيە ئۇكرائىنا توقۇنۇشى جىددىي ئۆرلەۋاتقان مەزگىلدە، ئامېرىكىنىڭ مۇئاۋىن پىرېزىدېنتى كامالا خاررىسنىڭ پولشانى زىيارەت قىلىدىغانلىقىنى خەۋەر قىلدى.